السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في هذا الفيديو. عندنا un exercice numéro 4. Déjà, j'ai fait 3 exercices sur le théorème de Thalès, ni 3 vidéos. Donc, هذا l'exercice numéro 4. La vidéo numéro 4 ou l'exercice numéro 4, le théorème de Thalès pour la 3e année collège. إذا هذا مستوى ديال الثالثة إعدادي. Alors هنا عندنا هذا l'exercice اش كيقول sur la figure هي هذه la figure. عندنا la droite AR est parallèle à la droite CT. Donc la droite AR هي هذه, elle est parallèle à la droite CT. تيقول لك les points ELRT et les points BLAC هاد les points هادو مالهم sont alignés dans l'ordre respectif. Alors on a عطاونا des distances هما هادو LC égale à 6, LT égale à 9, LA égale à 4,8, LB égale à 1,5, LE égale à 3. donc عطاونا مسافات هنا ومن بعد تيقول لك calculer LR يعني la distance LR سنحسبوها. Deuxièmement, déterminer si la droite EB est parallèle à la droite CT. نبينو واش هاد la droite EB هادي elle est parallèle à la droite هادي. مزيان. alors là في هاد لو جونغ ديكزارسيس il faut من الأحسن نديرو هاد لي ديستانس اللي كيعطيونا سير لو شيما باش كتبان لينا أكثر كيفاش نجاوبو على السؤال. إذا غادي ندوزو l'exercice la question numéro 1. alors هاد la question numéro 1 calcul de LR. alors هنا une fois تيقول لك حسب المسافة اوتوماتيكمون كنفكروا في لو تيوريم ديريكت دو تاليس, لأن لو تيوريم ديريكت دو تاليس لاش كيصلح الهدف ديالو هو باش نحسبوا بعض المسافات. كيعطيوك مسافات وتيقول لك حسب لنا مسافة. ولو تيوريم ريسيبروك دو تاليس اشنو هو الهدف منه؟ الهدف منه هو نبينوا بان عندنا ان دروات باراليل ا ان اوتر دروات. دونك هنا بما انه خصنا نحسبوا مسافه غادي نستعملوا التيوريم دو وباش نستعملوا التيوريم دو تاليس خصنا نطبقوا واحد الشروط. عاد ديك الشروط نحطوا ديك الشروط ديال التيوريم دو تاليس عاد يمكن لينا نطبقوا هاد لو تيوريم دو تاليس. الوغ اكزاكتومون عندنا هما دو دروات من الشروط, دو دروات كي سو كوب فواحد لو بوين ال هما تيتكوبوا فواحد لو بوين ال, وعندنا deux points qui appartiennent à la première droite ou deux points qui appartiennent à la deuxième droite. وعندنا واحد لا droite parallèle à une autre droite اللي دايزه في دوك لي بوين. هادو هما الشروط ديال التيوريم دو تاليس عاد يمكن لينا نابليكيوه. دونك غادي نبداو. غادي نقولوا on a le point C qui appartient à la droite AL, وعندنا le point الاخر اللي هو T appartient à la droite LR. d'accord مزيان. واشنو اخر عندنا في هذا سميتو؟ عندنا لي بوين بلوتو هاد لا دروات اي لي باراليل هاد لا دروات. غادي نقولوا بان لا دروات اللي عطاونا هما عطاونا في المعطيات ار هاد لا دروات ار مالها اي لي باراليل على دروات سي تي. فوالا هادو هما الشروط. دابا هنا تنقولوا سولون لو تيوريم دو تاليس on a. alors تيكونوا عندنا 3 proportions à la première, deuxième, troisième. inégalité ديال 3 proportions. alors عندنا ها لا première droite وها لا deuxième droite. كنمشيو مثلا مع هاد لا droite هادي اش غادي نقولوا؟ ننطلقوا دائما من النقطه فين كيتقاطعوا لي دو droite هي L. دونك غنقولوا LC sur LA المسافه الكبيره على المسافه الصغيره, او لا العكس نقدروا نقولوا المسافه الصغيره على المسافه الكبيره. ولكن اذا كانت المسافه الصغيره الفوق كلشي هذوك في هاد لا بروبورسيون كلشي خصو يكون صغير وتحت غدير المسافات الكبيره. واذا كان العكس دونك مثلا حنا غادي نقولوا LC sur LA est égal à LT sur LR. alors من هنا كيبان لك سي و تي راه هما اللي غيتحطوا هنا لي دو بوين سي تي وهنا ار. لان علاش؟ لان عندك ال يعني هادو هما لي بوين اللي احنا نشوفوا ها سي تي وها ار سي ار يعني المسافه الكبيره على المسافه الصغيره. مزيان. دابا تندوزو لابليكاسيون نيميريك. الوغ ال سي ا كوا ايتيغال ال سي ايتيغال ا 6 LA à quoi est égal
Elle a 4,8. LT est égal à 9. Et LR est égal à... LR, c'est ce qu'on cherche, nous. Hein. LR, c'est ce qu'on cherche. Parce qu'on cherche LR. CT, ou AR, donc on n'a pas besoin de l'utiliser. Alors là, les deux proportions, كافيين باش غادي نحسبوا نلقاو LR. Alors, ملي تكون عندنا inégalité هكذا كنديروا le produit en croix. C'est-à-dire 6 multiplié par LR est égal à 4,8 multiplié par 9. Voilà. Donc, LR à quoi est égal? Est égal à 4,8 multiplié par 9 divisé par 6. Qui est égal à 4,8. Je peux simplifier par 3. 9 divisé par 3, ça donne 3. 6 divisé par 3, ça donne 2. Et je peux encore simplifier. Le 4,8 par 2, ça donne 2,4 multiplié par 3. Ça va nous donner 3 fois 4, 12. 3 fois 2, 6. Et 1, 7. Donc, on trouve que LR est égal à 7,2. Voilà, on a répondu à la première question. Donc, on a trouvé que LR est égal à 7,2. D'accord. Maintenant, on va passer à la deuxième question. Ils disent déterminer si EB est parallèle à CT. Alors là, qu'est-ce qu'on va faire? Déterminons si la droite EB est parallèle à la droite CT. Donc, à la droite EB هي هذه ولا droite CT هي هذه. Donc, هنا في هذا الشكل هذا غادي نحاولوا نديتيرمينيو واش هاد لا droite هذه elle est parallèle مع هاد لا droite. اوتوماتيكمون كنستحضروا هنا لو تيوريم ريسيبروك دو تاليز هو اللي غادي يمكن لنا نطبقوه هنايا باش نلقاو هذا. دونك هنا كنحاولوا في الدماغ ديالنا هاد لا دغوات هادي بحال ما كايناش. حنا فينا هو اللي غادي نشوفوا هادي دابا هنا في الدماغ ديالنا هادي ما كايناش. دونك عندنا هاد لا دغوات مع هاد لا دغوات نشوفوهم واش باراليل. وعندنا هما دو دغوات كي سو كوب في هاد لو بوين. هادي هي الشروط ديال التيوريم دو تاليز. عندنا دو دغوات كي سو كوب في هاد لو بوين هذا او وحده. وعندنا دو بوين كي ابارتيان لهاد لا دغوات. اما هاد لو بوين مع هذا الى بارتيان. المهم هاد لا دغوات فيها دو بوين. هذا لو بوين فين تيتكوبا وهاد لي دو بوين الى بارتيان لهاد لا دغوات. وهاد لا دغوات كذلك عندها دو بوين هادي وهادي. دونك بهم باش غادي نطبقوا هاد الشروط ديال تيوريم réciproque de Thalès. Alors, اش غادي نقولوا؟ غنقولوا par exemple on a مثلا عندنا هاد لو بوين C appartient à la droite LB. Le point C appartient à la droite LB. Et le point T appartient à la droite LE. T appartient à la droite LE. Ou bien sûr, خاص هاد لي بوين يكونوا alignés dans l'ordre respectif. Donc, كيف ما عطاونا هما قالك لي بوين E, L, R, T. يعني عندنا E, L, R, T. حنا عندنا غير هاد لي 3 بوين اللي باش بغينا نخدمو. غنقولو E, L, T. لي بوين E, L, T et donc E, L, T ou les autres points B, L, C. B, L, C sont alignés dans l'ordre respectif. هما هادو ils sont alignés في هاد l'ordre اللي مشينا فيه. E, L, T والأخرى B, L, C. هادو هما الشروط حنا حطيناهم. الو بقى لينا دابا نشوفوا الشرط اللي هو اساسي. لا بروبورسيون الاولى واش غادي تكون تيغال لا بروبورسيون الثانيه. اشنو لا بروبورسيون الاولى؟ دائما قلنا كننطلقوا من لو بوين دو رونكونتر فين كيتلاقاو عندنا هادوك لي دو دغوات. الوغ ملي كنجيو نشوفو هنا مثلا غادي نقولوا او تي سور نو ال تي سور ال او. la grande distance sur la petite distance. المسافة الكبيرة على المسافة الصغيرة. ال تي sur ال او.
وعاود غنشوفوا المسافة الكبيرة على المسافة الصغيرة. دائما الكبيرة الفوق والصغيرة تحت. وإلا درنا العكس وبالعكس صحيح. Donc LC sur LB. Voilà. Alors disons l'application numérique. LT à quoi est égal? LT est égal à 9. Ou LE est égal à 3. Donc 9 divisé par 3, ça donne 3. D'abord, je fais LC. À quoi est égal? LC est égal à 6. LB 1,5. Qui est égal? Alors là, on peut mettre 60 sur 15. On va faire 10 ou 10 pour نحيدوا la virgule. Donc on peut diviser par 5. Alors si on divise 60 par 5, ça reste 12. Et si on divise 15 par 5, ça reste 3, qui donne 4. Alors, qu'est-ce qu'on constate? On constate que 3 est différent que 4. Donc, la proportion l'oula, elle est différente de la proportion tenière. LT sur LE est différente de LC sur LB. Donc, selon le théorème réciproque de Thalès, les deux droites ne sont pas parallèles. Alors, selon le théorème réciproque de Thalès, les deux droites, bien sûr les deux droites EB mais CT ne sont pas parallèles. Les deux droites EB et CT ne sont pas parallèles. Alors, هنا تنقولوا في la fin de la vidéo غادي نعطيكم un exercice pour la prochaine vidéo, Inch'Allah. L'exercice, c'est ABC un triangle, E un point de AB, يعني E تنتمي للقطعة AB, et F un point de AC, و F نقطة تنتمي للقطعة AC, tel que AE est égal à 2 tiers AB, et CF est égal à 1 tiers CA. السؤال تقول montrer que EF est parallèle à la droite EF est parallèle à la droite BC. يعني نبينوا بأن المستقيم هذا EF parallèle لهذا المستقيم BC. وأخيرا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.